اتعب على اي شيء في الدنيا، صدقني راح تلاقي. بمعنى ما في شيء مستحيل بالدنيا دام انك واثق بنفسك وصابر ومجتهد ومتوكل على ربك. اهم شيء انك متوكل على ربك. صدقوني يا شباب، والله ثم والله راح توصل للمرحلة اللي تبي توصل. 2016 كانت البداية، كان YouTuber جدا عادي، بس سر الحكاية إن استمر رغم كل شيء صعب كان يواجهه، لأنه كان واثق في الله وعارف ما بيخذله. في 2017 طلع face cam، رتب جدول للقناة وتمنى أحلام، واستمر ينزل فيها رغم الدعم القليل. كان يردد هذه الجملة: ما في مستحيل. في 2018 واجه انتقادات، هذه قلد بنت رتب باغي مشاهدات. وصل مرحلة انكسار، ما يدري انه كان من رب العالمين هذا اول اختبار، لكن فكر وقرر انه ما يهتم. ابو فله قبل شامخ والعزيمة تجري في الدم، عبالكم انه وقف 1 مليون بالجدارة يا حبيبي لو كتبتها. ابو فله وصل 10 مليون، مبروك. يلا قول لي ترى مثله من يكون؟ ما في، حتى ارقام قياسية في اليوتيوب. ابو فله كل حبة بعفويته والاسلوب. ابو فله، ابو فله وصل 10 مليون، حقيقي يا اخي والله وصل 10 مليون، مستحيل. فتح عينك ترى 10 مليون، ها وصل غصبا عنك لنا 10 مليون. في 2020 3 مليون، 4 مليون، 5 مليون، 6 مليون، 7 مليون، 8 مليون، 9 مليون، 10 مليون. يا فلة حطم ارقام قياسية، كافح تعب وهذه كانت الهدية. ربي زاد خير وهذا الاختبار الثاني. هل عبدي راح انساني؟ هل بيكون اناني؟ واللي شفنا منه راح نشهد لليوم الدين. كثر خيره، ساعد غيره، شوف طريقه يزين. رضا الله ثم رضا الوالدين، ثم توكل والحصاد شوفه كيف يبين. واليوم اكبر صانع المحتوى في اليوتيوب ابو فله، ما في غيره عند الكل محبوب. ابو فله وصل 10 مليون. خلاص خلاص. وش فيك؟ okay بس. ابو فله وصل 10 مليون، مبروك. يلا قول لي ترى مثله من يكون؟ ما في، حتى ارقام قياسية في اليوتيوب. ابو فله كل حبة بعفويته والاسلوب. ابو فله، ابو فله وصل 10 مليون، حقيقي يا اخي والله وصل 10 مليون، مستحيل. فتح عينك ترى 10 مليون، ها وصل غصبا عنك لنا 10 مليون. أبو فلا وصل 10 مليون، حرف في طريقك المجنون. من زمان يبدع محتوى يجنن، عرف كيف طريقه دوم. أبو فلا وصل 10 مليون، حرف في طريقك المجنون. من زمان يبدع محتوى يجنن، عرف كيف طريقه دوم. أبو فلا وصل 10 مليون، أبو فلا وصل 10 مليون، أبو فلا وصل 10 مليون.